السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بكم من جديد في قناة تعلم الفرنسية باحترافية. درس النهاردة هيكون على le passé composé. le passé composé أو الماضي المركب. زي ما اسمه بيدل هو زمن في الماضي بس مركب، يعني مركب من جزئين. الفعل يتصرف والتصريف بتاعه هيكون مركب من جزئين. الزمن ده بيستعمل كتير جدا في المحادثات الشفوية، ويستخدم للتعبير عن فعل محدد أو خلص في الماضي، انتهى في الماضي. الماضي المركب يتصرف ازاي؟ هو يتصرف نكتبه le pronom personnel sujet هنا اللي هو je, tu, il, elle, nous, vous, il, elle au pluriel, plus auxiliaire être ou bien auxiliaire avoir au présent, plus le participe passé. احنا في هذا الفيديو هنتعلم ايه اللي فيرب اللي بنستعمله معاهم auxiliaire être وايه اللي فيرب اللي بنستعمله معاهم auxiliaire avoir. امتى بنستعمله auxiliaire être وامتى بنستعمله auxiliaire avoir. وفي اخر الفيديو هناخده ازاي نستخرجه le participe passé من الفيرب. وما تنسوش دايما الاشتراك في القناة عشان يوصلكم كل جديد. امتى نستعمل auxiliaire être وامتى نستعمل auxiliaire avoir. هو لحسن الحظ انه 99% من الفيرب يتصرفوا في الباسي كومبوزي مع l'auxiliaire être مع l'auxiliaire avoir. اذا معظم الافعال في الفرنسية في الباسي كومبوزي في زمن الماضي المركب تتصرف مع verb avoir ما عدا الأفعال التي سيتم ذكرها الآن. هي أفعال تتصرف معها verb être l'auxiliaire être. إذن الأفعال التي تصرف مع l'auxiliaire être هي verb aller يذهب، venir يأتي، monter يصعد، descendre ينزل، tomber يقع، rester يبقى، entrer يدخل، rentrer يعود، sortir partir، arriver passer يمر، retourner يعني يعود، naître يولد، mourir يموت، revenir يعود، و devenir يعني يصبح. إذن هي دي الأفعال التي تصرف مع l'auxiliaire être. بما ان الافعال دي لازم تكونوا عارفينها ولازم تتحفظ، بحيث انتوا لو عرفتوا الافعال دي هتعرفوا تصرفوا كل الافعال في الباسي كومبوزي بسهوله تامه. يعني لما اديكوا اي فيرب هتعرفوا هو هيتصرف مع auxiliaire être ou bien auxiliaire avoir. هناخدوا اكزامبل بتاع 4 فيرب هنشوفوا هيتصرفوا ازاي. والمفروض انه l'auxiliaire être et avoir نعرفوا نصرفوهم خلاص في فيديو ليهم، هسيب لكم اللينك في صندوق الوصف. alors احنا هناخدوا par exemple verbe manger مش موجود في الليست بتاع les verbes اللي يتصرفوا مع l'auxiliaire être، يعني هو بيتصرف مع l'auxiliaire avoir. verbe manger قلنا أول حاجة نكتبه le pronom sujet جنبه auxiliaire être ou bien auxiliaire avoir au présent، وبعدين الparticipe passé. participe passé بتاع verbe manger هي manger من غير الR و accent aigu في الآخر.
هناخده بعدين في اخر الفيديو زي ما قلت لكم ازاي نعرفوا participe passé de chaque verbe. Alors verbe manger هكتب le pronom sujet ici je tu il elle nous vous il elle au pluriel. زي ما اتعلمنا قبل كده l'auxiliaire avoir au présent مع le pronom sujet je هو et a i. Donc j'ai mangé, j'ai mangé, tu as mangé, tu as mangé, il ou elle a mangé. ده برضو تصريف verbe avoir au présent مع il ou elle. Nous avons mangé, nous avons mangé, vous avez mangé, il ou elle ont mangé. لو لاحظتوا هنا البارتيسيب باسي مع كل les pronoms sujets هو نفسه ما يتغيرش. دلوقتي هناخدوا اكزامبل على verb بيتصرف مع auxiliaire être. لكن قبل ما ناخدوا الاكزامبل في remarque عايزه اقولها لكم انه participe passé بتاع الفيرب اللي نستعمله مع auxiliaire être بيتغير مش زي البارتيسيب باسي دو فيرب اللي نستعملوه مع auxiliaire avoir. زي ما قلنا من شويه البارتيسيب باسي دو فيرب اللي مع auxiliaire avoir ما يتغيرش زي مونجي مع tous les pronoms sujets اسمها مونجي. Le participe passé d'un verbe يتصرف مع l'auxiliaire être بيتغير حسب البرونون sujet. يعني ايه حسب البرونون sujet؟ يعني لو البرونون sujet singulier مفرد فهيكون participe passé من غير اس مفرد برضو. لو هو pluriel برونون sujet pluriel مثلا هيكون علي ايه سلمى عمر ايه هنا يعني pluriel مجموعة فهيكون participe passé بتاع الفيرب على fin اس في الاخر اس. لو عندي البرونون sujet féminin مؤنث فهنزوده البارتيسيب باسي او. لو هو مؤنث جمع féminin pluriel هنزوده او اس. هنشوف اكزامبل مع بعض. par exemple verbe venir verbe venir كالعادة هنكتبوا les pronoms sujets على جنب le pronom personnel je tu il elle nous vous il elle au pluriel بس هنا ال لوحدها وال لوحدها عشان كل واحدة ليها تصريف. احنا قلنا بعد البرونون سوجي هنكتبوا لوكسيليير être ou bien avoir. احنا هنا هنعملوا auxiliaire être عشان عندنا الفيرب venir. وبعدين البارتيسيب باسي. البارتيسيب باسي بتاع فيرب venir هو venu venu. وهنبدأ نصرف. alors je auxiliaire être au présent je suis venu. عندنا جو هنا مفرد فمش هزود اس في الاخر مع الفينو. بس لو انا بتكلم على نفسي انا بنت فهزود او je suis venu. هنا تعرف انه اللي بتتحدث هي بنت. بس لو كتب je suis venu من غير او تعرف انه المتحدث هو مذكر masculin. tu es venu نفس البروبليم. لو انت بتكلم بنت هتقول tu es venu à la fin e. لو انت بتتكلم ولد هتكتب tu es venu عادي من غير e. ده لو النص عندك مش ذكر شخصيات مش بس ممكن يسألك هل المتحدث في النص ده هو في ou bien garçon. فانت هتعرف لو هو متصرف طبعا في الباسي كومبوزي هتعرف من خلال التصريف في البارتيسيب باسي هل هي في ou bien garçon. il هنا اكيد هو garçon il هو فهيبقى il est venu من غير e. elle بنت elle est venue اكيد في الاخر هتبقى e. دول احنا متأكدين منهم. nous sommes venus
nous sommes venus هتبقى عشان هي pluriel نحن جمع à la fin في الآخر هتبقى à la fin s. nous sommes venus. بس لو احنا بنات مجموعة بنات هتبقى nous sommes venus es في الآخر. دايما بتكلموا هنا كا particulier يعني لو احنا بنات او كده، بس عموما لو قالك صرف بس فانت هتعتبر انها كلها في الماسكولين. vous êtes venu à la fin s. نفس المشكلة لو انت بتكلم مجموعة بنات فانت هتزود es. ils à la fin s ils sont venus. elles à la fin s elles sont venues. وتزود es في الآخر ال عشان هي féminin والs علشان هي pluriel. يا رب يكون الجزء ده واضح بالنسبة لكم. قاعدة تانية عشان نستعملوا الأوكسيليير être في تصريف في الباسي كومبوزي هي الأفعال ذات الضميرين أو les verbes pronominaux. أي verbe tous les verbes pronominaux احنا خدنا قبل كده les verbes pronominaux، حاسب لكم اللينك في صندوق الوصف. les verbes pronominaux اللي هي الأفعال ذات الضميرين. أي verbe من les verbes pronominaux يتصرف دايما مع l'auxiliaire être حتى لو هو ما ينتميش للجدول اللي احنا خدناه بتاع l'auxiliaire être. يعني par exemple regarder normalement نستعمله معاها auxiliaire avoir، بس لو هي تبقى se regarder يبقى verbe pronominal se regarder، وقتها لازم نستعمله معاه auxiliaire être. ناخدو exemple se regarder. alors تبقى je me suis regardé، tu t'es regardé، il s'est regardé، elle s'est regardé. لو تلاحظوا هنا زودت nous nous sommes regardés زودت s. vous êtes regardés à la fin s. ils se sont regardés، elles se sont regardées في الآخر بتاع الفيمينا والاس بتاع البلوريال. دي بالنسبة للفيرب بالنسبة للفيرب pronominaux. ودلوقتي هنشوفوا الفيرب اللي بيتصرفوا مع لي دو اوكسيليير، يعني مع l'auxiliaire être واحيانا مع l'auxiliaire avoir، وهنتعرفوا مع بعض امتى نستعملوهم مع l'auxiliaire être وامتى نستعملوهم مع l'auxiliaire avoir. فاكرين الافعال اللي خدناها وقلنا اللي هي تتصرف مع l'auxiliaire être؟ malheureusement للاسف في بعض الافعال منها احيانا بتتصرف مع l'auxiliaire avoir. هي دايما تستعمل مع l'auxiliaire être، بس هنشوفوا امتى نستعملوها مع auxiliaire avoir. les verbes دول هما descendre، monter، passer، rentrer، retourner، sortir et leur composé مشتقاتهم. دول بقى امتى نستعملوهم مع auxiliaire être؟ لما تبقى الجملة ما فيهاش مفعول به، هيبقى المفعول به هي أنا أو البرونون personnel sujet ou bien le pronom sujet. مثلا هديكوا exemple je suis sortie de la maison. je suis sortie de la maison. هنا استعملت auxiliaire être c'est-à-dire اللي verbe sortir يرجع للبرونون personnel اللي هي أنا خرجت من المنزل. أنا خرجت من المنزل. لو استعملتها مع verbe avoir هتبقى j'ai sorti la poubelle. j'ai sorti la poubelle. هنا verbe sorti يعود للمفعول به. يعني أنا لو عايزة أستعمل verbe مع الفعل يبقى أستعمل l'auxiliaire être. لو عايزة أستعمل verbe مع المفعول به هستعمل l'auxiliaire avoir. exemple تاني ils sont rentrés de l'école. ils sont rentrés de l'école. برضو استعملت verbe être. alors rentrer هو يرجع
للبرونون بيرسونيل il. هم عادوا من المدرسة. لو قلت elle a rentré la voiture dans le garage، هنا verbe avoir يعني verbe rentrer يعود للمفعول به اللي هي السيارة، هي أدخلت السيارة في المرآب. المفروض دلوقتي نعرفه ونستعمله يا إما الأوكسيليير être ou bien l'auxiliaire avoir في الباسي composé. دلوقتي هننتقله ان احنا نستخرجه لو بارتيسيب باسي من الفيرب او ما يسمى بالتصريف الثالث للفعل. افعال المجموعة الاولى اللي هي اخرها او ار سهلة جدا، احنا هنحذفه الار ونحط بدلها او اكسنت ايجو. par exemple arriver يصل، لو بارتيسيب باسي بتاعها هو arriver، نشيله الار ونحطه او اكسنت ايجو. exemple تاني par exemple parler يتكلم هيبقى parler، نشيل الار ونحطه او اكسون في الاخر. افعال المجموعة الثانية واللي هي تنتهي ب er هنعمله ايه؟ هنحذفه الار وهنسيبه الاي. par exemple verbe finir اشيل منها الار واسيب الاي تبقى fini على fin اي. choisir choisi وهكذا. بالنسبة لأفعال المجموعة الثالثة بصراحة كده ما عندهمش قاعدة، فهم محتاجين ان احنا بالتدريب هتقدر تستخرج لو بارتيسيب باسي من اي فعل من افعال المجموعة الثالثة. بس احنا عشان نسهل الامر هقسم المجموعة الثالثة الى 3 مجموعات، هنقسمها حسب النهايات، يعني لي فيرب اللي اخرهم اي ار، ولي فيرب اللي اخرهم او اي ار، ولي فيرب اللي اخرهم ار او. بالنسبة للمجموعة اللي آخرها اي ار هي تو سامبلومون تتصرف زي أفعال المجموعة الثانية، يعني هنشيله الآخ ونحطه اي، زي فيرب sortir. sortir ينتمي للمجموعة الثالثة، هو على فان اي ار هنشيله الآخ ونحطه اي تبقى sorti. فيرب sortir تبقى sorti. لكن طبعا دايما مجموعة أفعال المجموعة الثالثة لازم يكون فيهم حالات شاذة، ففي أفعال تانية مختلفة. par exemple courir يجري، participe passé بتاعه couru. tenir tenu. venir venu، شلنا الار ونحطه u في الثلاث افعال دول. بس طبعا في افعال كتير لسه اللي هي اخرها اي ار لكن النهايه بتاعتها u. offrir offert. ouvrir ouvert، شلنا الار ونحطه r ERT. بالممارسة هيبقى الموضوع سهل بالنسبة لكم. دلوقتي بالنسبة للأفعال اللي آخرها OER OER زي devoir، le participe passé بتاعها هي du. recevoir reçu. savoir su. voir vu. vouloir voulu. هنا في كل الأفعال السابق ذكرها شلنا ال OER وحطينا مكانها U. دلوقتي آخر مجموعة في أفعال المجموعة الثالثة هي اللي تنتهي ب RE. برضو معظمهم في الآخر يبقى U، هنشيلوا ال RE ونحطوا U. par exemple attendre attendu. boire bu. lire lu. vendre vendu إلى آخره. لكن في أفعال تانية برضو آخرها RE لكن عندها تصريف تاني. dire dit. écrire écrit. mettre mis. prendre pris. دول الأفعال بالرغم إنهم آخرهم RE لكن تصرفوا بطريقة تانية في البارتيسيب باسي. باذن الله هيبقى في شرح تاني للبارتيسيب باسي في فيديو تاني عشان اقول لكم هو استعمالته بالظبط ايه، كل استعمالات لو بارتيسيب باسي،
وكمان هيكون بشكل اوضح في الافعال واكتر افعال، وهناخده دي زيكزرسيس في فيديو تاني. هسيب لكم اللينك بتاعه في صندوق الوصف تحت. بس قبل ما انسى، نسينا ناخدو le participe passé تاع verbe être و verbe avoir. Le participe passé de verbe être هو était. Le participe passé بتاع verbe avoir هو eu. نقولو j'ai eu. وكده نكون وصلنا لنهاية الفيديو. ما تنسوش سبسكرايب، لايك وشير وفعلوا الجرس طبعا، واستنوني في الفيديو الجاي. السلام عليكم.